اچھا سئیں، ہک بھرا کمنٹ کیتی پئے بھئی موٹر ارتھ ݙیندی ہے، اوندے بارے کوئی ساکوں انفارمیشن ݙساؤ۔ سب توں پہلے تساں ہک تار گھنݨی ہے، اے تار کوں چا کنے ایکوں پیچ کس نال ہک نٹ کوں ڈھیلا کر ݙیوݨے۔ نٹ ڈھیلا کر کولو، اے وچ تار لاوݨی ہے۔ اے ہیں نٹ دے وچ ایکوں ولے ݙے کولو، ایکوں تساں ٹائٹ کر ݙیوݨا ہے۔ ایکوں ٹائٹ کر کولو، ایندے بعد ہک سریا گھن گھنسو۔ اے سریا کوں جتھاں پاݨی چلدا پیا ہووے، اتھائیں اوکوں سریا کوں پاݨی دے وچ ایویں پو کھڑیسو، پاݨی دے وچ پو کولو، اوہا ارتھ آلی تار جیڑھی نٹ دے اتے لائے سے موٹر تے، اوکوں ہی سریے نال لا ݙیسو، ٹھیک ہے نا؟ او جیڑھا وی ارتھ ݙیندی پئی ہوسی، اے زمین آپ دو چھک گھنسی۔ تساں پاݨی پیو یا دھو، کوئی شے وی تہاکوں ارتھ نہ ݙیسی۔ ٹھیک تھی ڳئے نا؟ ہیندے بارے ہی وے۔